خالق کائنات نے اپݨے پیارے محبوب علیہ الصلوٰۃ والسلام کوں بھیڄ کنے امتحان وی ݙسا ݙتے، امتحان دا نصاب وی ݙسا ݙتے، اور پچھے ڳئے سوالات وی پیارے محبوب علیہ الصلوٰۃ والسلام نے ݙسا چھوڑن۔ ول او کوئی بدبخت انسان ہی ہوسی جیڑھا انہیں سوالیں دی تیاری نہ کرے۔ پیارے آقا حضور سرور کائنات صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے فرمان کنے پہلے میں برکت واسطے اللہ دے کلام قرآن مجید دے وچوں آیت جیڑھی پڑھی ہے، او ولا پڑھݨا چاہنا۔ خالق کائنات نے فرمایا، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، اے ایمان والو، اللہ رب العزت دا خوف کرو، تقویٰ اختیار کرو۔ ولتنظر نفس ما قدمت لغد، ہر بندہ تہاݙے وچوں غور تاں کرے کل واسطے کیا بھیڄس۔ سبحان اللہ۔ اڄ ڄمدے ٻال کنے گھن کنے ٻڈھڑے تک ہر بندے کوں اللہ رب العزت نے ایمان دی دولت عطا فرمائی ہے۔ اساں اکھ کھولیے، اساں اذان دا پیارا نغمہ اپݨے کن دے وچ سݨے۔ اساں وݙے تھئے ہیں، اپݨے اماں تے ابے دے کولوں اساں یا رسول اللہ جیہاں صداواں سݨن۔ ساکوں کوئی مصیبت اور مشکل ایمان اور اسلام دے وچ پیش کوئی نہیں آئی۔ ہر نعمت اور ہر سہولت اللہ رب العزت نے ساݙے گھر دے وچ عطا فرما چھوڑی ہے۔ والدین کوشش کریندن ہمیشہ آپ اوکھے تھیون لیکن اپݨی اولاد کوں سوکھا رکھن، یعنی دنیا دے حساب نال اساں سہولت کاری دیاں تمام تر کوششاں کیتن، لیکن اے سارے سہولتاں دے باوجود کیڑھا انسان ہے جیڑھا خوش ودے تھیا؟ کیڑھا انسان ہے جیڑھا اندروں مطمئن ہووے؟ صرف ظاہری طور تے چار دوستاں دے وچ ٻہہ کے کھل گھنݨا، اے اطمینان دا ناں نہیں۔ صرف چند دوستاں دے وچ ٻہہ کے خوش تھی کے چوڑا تھی ونڄݨا اطمینان دا ناں نہیں۔ اطمینان دراصل ناں ہے دل دی حالت دا، سکون ناں ہے دراصل دل دے اطمینان دا۔ اگر بندہ ظاہری طور تے بے شک جتنا مرضی لینڈ لارڈ ہووے، لیکن اگر اندروں ترٹا ہویا ہووے، ول کیا فائدہ اوندے سارے جائیدادیں دا؟ اگر بندہ ظاہری طور تے مربعے دا مالک ہووے، دوست احباب تے سنگت ساتھ تے کمپنی بڑی وسیع ہووے، لیکن ایندے باوجود اگر اوکوں دلوں اور گھریلو سکون موجود نہ ہووے، تے یقین کرو سکون کوئی کائنی۔ سکون اصل دل دا سکون ہے، اور دل دا سکون اوں ویلے آسی جیڑھے ویلے بندہ خدا کوں راضی کریسی، مصطفیٰ کوں راضی کریسی۔ اے تو اے ڳالھ ثابت تھی ڳئی کہ دل دا سکون دراصل خدا دی رضا ہے۔ اگر اساں دل دا سکون چاہندے ہیں، ول کریم خدا کوں راضی کرݨا پوسی۔ یاد رکھو، دنیا دے سارے لوگ رل کے وی اگر ہک بندے کوں راضی کرن، او سکون نہیں پہنچا سڳدا۔ اگر دنیا دے سارے لوگ رل کے بادشاہ کوں یا وزیر اعظم کوں راضی کرن، او ظاہری طور تے تہاکوں سہولتاں ݙے سڳدے، پر جیڑھے ویلے او بادشاہ دی بادشاہی ختم، تہاݙیاں سہولتاں وی ختم تھی ویسن، تہاݙے اطمینان وی ختم تھی ویسن۔ او وت راضی کرݨے، ول اوں سلطان کوں راضی کرو، عرب و عجم دا بادشاہ ہے جیڑھا۔ اگر راضی کرݨے تاں ول اوں بادشاہ کوں راضی کرو جیڑھا ایں دنیا دا وی بادشاہ ہے۔ راضی کرݨے تاں اوکوں راضی کرو، قبر اچ وی جیندی شہنشاہی ہووݨی ہے، حشر اچ وی جیندی سرداری ہووݨی ہے۔ بلا تمثیل، بلا تشبیہ، اگر دنیا آخرت قبر و حشر دا اگر کوئی بلا شرکت غیر اللہ دی عطا دے نال مالک اور بادشاہ ہے تاں مٹھا محمد مصطفیٰ ہے۔ اس واسطے اگر راضی کرݨا چاہندے ول دنیا دے درباریں کوں چھوڑ چا، آ نبی دے در تے سر کوں جھکا کے کریم خدا کوں اور مٹھے مصطفیٰ کوں راضی چا کر، اور پیارے آقا دے دین دی تابع فرمانی کرݨا تیرا کم ہے، ݙوہیں جہان وچ کامیابی عطا کرݨا خدا دا کم ہے۔ ݙیکھو قرآن نے کتنا سوہݨا انداز اختیار کیتے، یا ایھا الذین آمنوا، ایمان والو، اتقوا اللہ، دل دا تقویٰ پیدا کرو۔ ولتنظر نفس ما قدمت لغد، ہر بندہ غور تاں کرے، ہر بندہ جھاتی جو پاوے۔ کیوں؟ کیونکہ ہر بندہ، ولتنظر نفس، ہر بندہ غور کرے۔ ساݙے جو ہر بندہ اپݨے طور تے اپݨی سروائیول دی پوری کوشش کریندے نا، ہر بندہ اپݨی دنیا دے نظام کوں چلاوݨ دی پوری کوشش کریندے۔ ہر بندہ ݙیہدے بھئی میرے 10 ٻال جو ہن، ایندا نظام کیویں چلسی میرے کنے؟ اگر اٹھ ٻال ہن، ایندا نظام کیویں چلسی؟ اگر چار ٻال ہوندے جو اکیڈمی یا کالجز یا یونیورسٹی دے پڑھدن، ول میں سارے فیسیں دا انتظام کیویں کریساں؟ مقصد ہے ہر بندہ او کوشش اچ اے تے لڳا ودے کہ دنیا دے حساب نال میں کامیاب تھی ونڄاں۔ ولتنظر نفس ما قدمت لغد، ہر بندہ غور تاں کرے خدا کوں کیا ݙتے سی، مصطفیٰ دی رضا واسطے کیا کیتے۔ کیا بات۔ ہر بندہ صرف اپݨی سروائیول واسطے کوشش اچ کریندا، جیندا ودے، لیکن یاد رکھائے، زندگی ایں چیز دا ناں نہیں جیڑھی اساں جیندے ودے۔ محض مفادات دی دنیا، صرف اپݨا فائدہ، ݙوجھے کوں نقصان پہنچاوݨ واسطے تیار ہیں اساں۔ زندگی صرف ایں چیز دا ناں نہیں، زندگی چیز ہے ایں چیز دا کہ اگر بندہ راہندا پیا ہووے نا، تے ݙیکھݨا ہووے چنڳا ہے یا گندا ہے، ول اوندے ہمسائے کنے پچھو۔ اگر کہیں دی چنڳائی معلوم کرݨی ہے، ول اوندے ہمسائے کنے پچھو۔ کریم آقا حضور سرور کائنات ارشاد فرمیندن، جبرائیل امین میری خدمت جو حاضر تھئن نا، تے آ کے لڳن وصیت کرݨ ہمسائے دے بارے، ہمسائے دے حقوق ݙسیندے رہ ڳئن، ہمسائے دے حقوق دا اتنی تاکید کریندے رہ ڳئن حضرت جبرائیل امین علیہ السلام۔ پیارے محبوب فرمیندن، اتنا تاکید کیتی نے، میکوں لڳدا ہا کہ جیویں اولاد والد دے وراثت دے وچ شریک ہے، اے لڳدا ایویں ہے اللہ دے حکم دے نال ہمسایہ ہی ہݨ وراثت وچ شریک پیا تھیندے۔ اتنی زیادہ تاکید ہمسائے دی کیتی ڳئی ہے تے اتنی زیادہ تاکید ہمسائے دی کیتی ڳئی ہے۔ لہذا پیارے محبوب علیہ الصلوٰۃ والسلام دے فرمان دا مقصد ہی ایہو ہئی کہ اگر کامل مومن بݨنا چاہندے وے، ول صرف اپݨے نماز تے روزے تے نہ کھڑاہے، کہیں ٻئے دا وی خیال کراہے۔ چنڳا بندہ اوہو ہے جیندے کنے ݙوجھے خوش ہوون۔ واصف علی واصف پڑھیا لکھا آدمی ہے، پروفیسر وی ہے، لیکن نال نال روحانیت دا وی شہنشاہ ہے۔ ظاہری طور تے اوندے ݙاڑھی کوئی نہیں، جسم دے اتے، اپݨا منہ دے اتے سنت رسول، لیکن اللہ رب العزت نے کمال دا روحانیت دا شہنشاہ بݨایا ہے۔ ٻیٹھے ہن تے اپݨے شاگردیں اور مریدیں اور اپݨے طلباء دے کٹھے، فرمائے نے، مارکا ڄاݨدے وے سویر کیڑھے ویلے تھیندی ہے؟ صبح صادق کیڑھے ویلے تھیندی ہے؟ تے ہر کہیں اپݨی اپݨی رائے ݙتی۔ کہیں آکھیا سئیں، جیڑھے ویلے ساکوں چٹے دے کپڑے دی تے کالے کپڑے دی سنڄاݨ تھیوݨ شروع تھی ونڄے، اوں ویلے سویر تھیندی ہے۔ ٻیا آکھݨ لڳے، اوں آکھیا قرآن دے مطابق، حتیٰ یتبین لکم الخیط الابیض من الخیط الاسود، جیڑھے ویلے کالا دھاڳا تے چٹے دھاڳے کوں کٹھے رکھو چا نا، تے جیڑھے ویلے رات دے ٹائم، وݙے ویلے دے ٹائم کالے تے چٹے دھاڳے تھوڑا فرق لڳݨ شروع تھی ویندے، اوں ویلے سویر تھیوݨ شروع تھی ویندی ہے۔ ہر بندے اپݨی اپݨی رائے پیش کیتی ہے کہ جناب، اے ٹائم سویر دا ہے، اے ٹائم سویر دا ہے، اے ٹائم سویر دا ہے۔ لیکن واصف علی واصف سرکار سارے کوں آہدن، تیݙی جاہ تے وی ڳالھ تیݙی ٹھیک ہے، تیݙی ڳالھ وی ٹھیک ہے، لیکن میں مطمئن کوئی نہیں تھیا، اصل جواب اے نہیں۔ ول سارے عرض کیتی، سرکار، ول آپ ݙساؤ جو سویر کیڑھے ویلے تھیندی ہے، صبح صادق دا مطلب کیا ہے؟ حضرت واصف علی واصف رحمۃ اللہ تعالیٰ علیہ آپ نے فرمائے، اے تہاݙیاں دلیلاں سارے دنیا داری دے حساب نال ہن، پر قسم رب کعبہ دی، اصل سویر اوں ویلے تھیندی ہے جیڑھے ویلے تساں غریب ہمسائے اور اپݨے غریب بھرا دے چہرے دے اتے ݙکھ تے پریشانی دے آثار کوں متھے دے اتے پڑھ سڳو، اوں ویلے سمجھو تہاݙی زندگی دی سویر تھی ڳئی ہے۔ واہ بارش صاحب، واہ، صدقے، صدقے۔ کیا بات۔ کیا بات۔ جیڑھے ویلے تساں اپݨے بھرا کوں، اپݨے غریب کوں، اپݨے مسکین مزدور بھرا کوں اوندے متھے تے لکھے ہوئے سلوٹے کوں پڑھ گھنسو، اوں ویلے سمجھو کامل مومن ہیوے، کیونکہ سارا اسلام صرف نماز دی حد تک محدود نہیں، سارا اسلام صرف نماز دی اور جناب مسجد دی حد تک محدود نہیں، بلکہ اسلام ایک جامع دین ہے۔ اسلام نے جتھاں نماز دے حقوق ݙسائن، اسلام نے جتھاں والدین دے حقوق ݙسائن، نال نال ہمسائے دے وی حقوق ݙسائن، مسافراں دے وی حقوق ݙسائن، غریباں دے وی حقوق ݙسائن۔ اس واسطے فرمایا، زندگی دی سویر اوں ویلے تھیندی ہے، یعنی تہاݙے اکھیں دے وچ، تہاݙے روح دے وچ سوجھلا اوں ویلے آندے، جیڑھے ویلے ݙوجھے دے پریشانیں کوں پڑھ کرے، انہاں دی مدد چا کریسو، ول خدا وی خوش تھی ویسی، مصطفیٰ وی خوش تھی ویسی۔ بے شک، بے شک، کیا بات۔ کتنے لوگ ہن جیڑھے کہیں غریب دا خیال رکھدن؟ کتنے لوگ ہن جیڑھے روز اپݨی ضروریات دے نال کم از کم ہک غریب دی ضرورت پوری کریندن؟ کتنے لوگ ہن؟ اور کجھ لوگ پریشان ہن ایں ڳالھ دے کہ مستحق تک پہنچا کیویں ونڄے، مستحق تک پہنچا کیویں ونڄے، کیونکہ بھکاری در در دے اتے موجود ہن، پتہ نہیں لڳدا کہ کیڑھا مستحق ہے۔ میں تیکوں ݙسینداں، اگر مستحق کوں ڳولݨی، ول کہیں جاہ دے اتے نہ پھر، کہیں دے چہرے کوں نہ ݙیکھ، آ ݙیکھ، دکان دے اتے ڄل، دکاندار کوں آکھ، کھاتے the register چا، اوندے کولوں پچھ، کیونکہ دکاندار کوں پتہ ہوندے کہ اڳلے دی حیثیت کتنی ہے۔ ݙیکھ دکاندار دے کھاتے کالے تھئے لتھن، غریب ہن جیندے کولوں ہک ٹائم دی بھاڄی دے پیسے کائنی، کتنے لوگ ہن جیندے کولوں سبزیاں دے پیسے کائنی، کتنے لوگ ہن جیندے گھر رشتے موجود ہن لیکن ٹورݨ واسطے پیسے موجود کوئنی۔ اٹھا دکاندار دے کھاتے دے رجسٹر، نہ پھر ایݙے اوݙے، ہر پنݨے کوں کھرا اتنا ݙتی کر، کیونکہ پنݨ والے سارے اے پیشہ ور بھکاری ہن، او مستحق تک تے خیرات پہنچدی کوئنی۔ دکاندار دے کھاتے دے رجسٹر اٹھا چا، جتھاں دل مطمئن تھی پویا، اوندی مدد چا کر۔ دل بدست آور حج اکبر است۔ قسم رب کعبہ دی، مولانا روم فرمیندن، جیکر کہیں ہک بندے دے دل کوں تیں جوڑ گھدا، دل دے وچ خدا دا ڈیرہ ہے، مصطفیٰ دا ڈیرہ ہے، جیڑھے ویلے غریب خوش تھی پوسی آ، ول خدا وی راضی تھی پوسی آ، مصطفیٰ وی راضی۔ کیا بات، سبحان اللہ۔ اللہ رب العزت ٻہوں نیڑے ہے۔ نحن اقرب الیہ من حبل الورید۔ جزاک اللہ شیخ۔ نحن اقرب الیہ من حبل الورید۔ اللہ رب العزت ساݙی شہ رگ کنے زیادہ نیڑے ہے۔ کیڑھے پاسے خدا کوں ڳولیندے ودے ہیں؟ خدا اپݨی مخلوق دے دل دے وچ ہے۔ اگر خدا کوں ڳولݨے ول ایݙے اوݙے نہ پھر، کہیں غریب دے دل وچ ݙیکھ، کہیں مسکین کوں ݙیکھ، کہیں ضرورت مند دی ضرورت کوں پوری کرو۔ کتنے لوگ ہن جیڑھے محتاج ہن، پریشان ہن۔ اے ضروری نہیں کہیں کوں اٹے دی ضرورت ہووے۔ اچھا، تھوڑے اڳوں تے تھی پو، اڄاں کافی سارے احباب آوݨن۔ ماشاءاللہ ہزاراں دا اجتماع ہے، لیکن اے ڈاکٹر صاحب ہوݨی دے، بھائی ظفر صاحب ہوݨی دے تعلقات وی ہن اور حاجی صاحب آپ وی چنڳے بندے ہن۔ اڄاں تاں ݙٹھے کافی سارے دوست آندے پئے ہن۔ شفقت فرماؤ، تھوڑا جیہا اڳاں تھی پو، کجھ نہیں تھیندا۔ حدیث دے وچ ہݨ اے ڳالھ آکھے تاں بندہ مناسب تاں نہیں ہوندا، لیکن ہݨ وی اگر جے سݨ گھدا تاں شفقت فرماؤ، جا اڳاں تھی پو۔ پچھلے حضرات خاص کر، کیونکہ پچھوں والے اڳاں نہ تھی آون۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد وبارک وسلم۔ اللہ رب العزت جتنا اپݨے مخلوق دے نیڑے ہے دلیں دے، مسیتیں اچ ڳولݨ نال خدا نہیں، اے ذریعہ ضرور ہن۔ مسیتاں اللہ رب العزت تک پہنچݨ دا ہک واسطہ ہن، ڈیسٹینیشن اور منزل مقصود نہیں۔ منزل مقصود تک پہنچݨے تاں ول تلاش کر خدا کوں۔ جیڑھی میں آیت پڑھی ہے نا، 28 سپارے دے شروع والی، قد سمع اللہ قول التی تجادلک، ایں آیت ݙسیندی ہے جو خدا سݨدا کیویں۔ پیارے آقا حضور سرور کائنات صلی اللہ تعالیٰ علیہ وسلم جلوہ فرما ہن۔ سوہݨے نبی دی خدمت وچ ہک صحابی عورت حاضر تھئی ہے، جیندا ناں ہے حضرت خولہ بنت ثعلبہ۔ کریم آقا نبی پاک علیہ السلام دی خدمت وچ حاضر تھئی ہے۔ کیڑھے لحاظ نال حاضر تھئی ہے؟ گھر دے وچ اپݨے گھر والے دے نال تھوڑا جیہا چپکلش تھئی ہے۔ حضرت اوس بن ثابت گھر والے دا ناں، او وی صحابی۔ چپکلش جو تھئی ہے تاں انہیں جملہ الائے، انت علی کظہر امی۔ جملہ الائے نے، اڄ توں بعد توں میرے واسطے ایویں ہوسیں جیویں میری اماں دا پیٹ ہے، میری اماں دی پشت ہے۔ اے جملہ اوں ویلے اس واسطے الایا ویندا ہا، طلاق دے ماقبل ہا، طلاق دے مترادف ہا۔ جیڑھے ویلے آکھ ݙتا ویندا ہا بھئی تیرا جسم میری ماں وانگوں ہے، صاف ظاہر مطلب ہے توں حرام ہے میرے تے، میں تیرے ݙیوݨ آساں۔ ایکوں عربی دے وچ ظہار دا لفظ آہدن، ظہار۔ جیڑھے ویلے انہاں دی آپس وچ تھوڑا جیہا چپکلش تھئی ہے نا، تے ایہو ظہار دے جملے حضرت اوس نے گھر والے نے الوائن، توں اڄ توں بعد میری ماں وانگوں ہے۔ بس فارغ تھی ڳئی۔ بعد اچ انہاں کوں شرمندگی وی تھئی ہے، لیکن حل کوئی نہ ہئی۔ اے رو کے آئی ہے سرکار دو عالم دی خدمت اقدس دے وچ، آ کے عرض کریندی ہے، میرے سرکار، دنیا آخرت دے وارث نبی، پریشانی ایہا ہے کہ میرے گھر والے جملے الا چھوڑن، کریما کرم نوازی فرماؤ، کوئی حل ݙساؤ۔ چونکہ اوں ویلے حکم ٻیا کوئی نہ ہا، اس واسطے نبی سئیں فرمائے، میری شریعت ایہا آہدی ہے، جیڑھا اے جملے ظہار والے الاوے چا، اوندے واسطے حرام ہے، بس توں ہݨ ولا اپݨے گھر والے تک نہیں ونڄ سڳدی۔ عرض کرݨ لڳی، میرے سرکار، اے کرم نوازی فرماؤ، تھوڑا جیہاں مہربانی اے فرماؤ چا، میرے پچھوں پیکے ہی کوئی نہیں، میرے گھر والے ہی جنگ اچ شہید تھی ڳئے، میرے ابا ہی گھر اچ شہید تھی ڳئے، میرے بھرا ہی جنگ اچ شہید تھی ڳئے، میرے چھوٹے چھوٹے ٻال ہن، میں ونڄاں تے کیندے کولوں ونڄاں؟ کریما کرم نوازی فرماؤ۔ لیکن او تاں محبوب ہن، شریعت دے مطابق چلݨے ہن۔ اس واسطے بار بار بحث پئی کریندی ہئی کہ کتھائیں کریم کوئی رستہ ݙکھاون، لیکن او شریعت دے پاسبان نبی ہن۔ اس واسطے فرمائے نے، اڄاں تک ایہو حکم ہے۔ جیڑھے ویلے کریم نے ولا ولا ایہا ڳالھ کیتی ہے نا، ایں چیز کوں قرآن ارشاد فرمائے، قد سمع اللہ قول التی تجادلک فی زوجہا۔ جیڑھے ویلے تریمتیں ݙٹھے کہ پیارے محبوب شریعت دا عمل نافذ پئے کریندن، کریم آقا حضور سرور کائنات شریعت دا مسئلہ سݨا چھوڑے، بقیہ احکام اڄے تک نازل کوئی نہیں تھئے۔ ول تریمت دل اچ سوچے، سوہݨے نبی تے شریعت دے پابند ہن، شریعت دا مسئلہ ݙکھا چھوڑے نے، کیوں نہ ہووے ہݨ وݙی بارگاہ تک لین ملیجے۔ کیوں نہ ہووے اپݨے خدا نال ڳالھ ہی کریجن۔ ول او تریمت ڈائریکٹ ہوئی اے اللہ رب العزت دی بارگاہ تک اور عرض کریندی اے، خلاق کائنات، تیرے قرآن اچ نحن اقرب الیہ من حبل الورید، تیں آکھے میں مومن دے جان کنے وی زیادہ قریب ہاں، شہ رگ کنے وی زیادہ قریب ہاں، رگ جاں کنے وی زیادہ قریب ہاں۔ سوہݨا اللہ، تیرے محبوب علیہ الصلوٰۃ والسلام دی بارگاہ دے وچوں میکوں فیصلہ ایہو کجھ ملے، ہݨ میں کیندے ول ونڄاں؟ اڳوں تے امید ہی کتھائیں کائنی۔ یا اللہ، ہݨ توں آپ کرم نوازی کرے چا، میں دل دی ترٹی ہوئی کیڑھے پاسے ونڄاں؟ چھوٹے چھوٹے ٻال ہن، جیڑھے ویلے رو کے رب دے نال تعلق رلائے سی۔ میں جملہ ایہو کجھ آکھݨا چاہنداں، اگر تیکوں وی پریشانی یا مشکل ہووے، کہیں ویلے رب دے نال الا تے سہی۔ او قسم رب کعبہ دی، جتنا خدا جلدی سݨ سڳدے، کائنات دی کوئی وی بارگاہ ایہو جیہی کائنی جتنا جلدی سݨ سڳے۔ ایہا ہک تاں بارگاہ ہے جتھاں بغیر سفارش دے بندہ توڑ تک پہنچ ویندے۔ ول او تریمت رب دے نال تعلقات جوڑ کے آکھے سی، اللہ سئیاں، اپݨے محبوب علیہ السلام دی خدمت اچ وحی نازل کر، تاکہ میرا گھر برباد تھیوݨ کنے بچ ونڄے۔ محبوب باری اپݨی ہک امت دی عورت کوں روندا ہویا ݙیکھ کے اکھیں دے وچوں ہنجو ٻیٹھے رویندے ہن۔ ایݙوں اے عورت خوش نصیب صحابیہ اللہ دے نال کھڑی ڳالھ ہی کریندی ہئی راز و نیاز دے نال۔ کیونکہ میرے محبوب علیہ السلام نے ارشاد فرمایا، ہر بندے کوں عام نہ سمجھا کرو۔ کجھ بندے تہاݙی نظر دے وچ کپڑے پتلے ہوندن، پراݨے ہوندن، او وال بالکل دھوڑ پور ہوندن، جیکوں سمجھدے ہیں اے غریب ہے، کر کیا سڳدے؟ فرمایا دنیا دے حساب نال کجھ نہیں کر سڳدا، لیکن اتنا پاور ضرور ہوندے، اللہ دی تقدیر کوں تبدیل کر سڳدے۔ فرمایا اللہ دی بارگاہ وچ مقام اتنا ہوندے، لو اقسم علی اللہ لابرہ۔ فرمایا جیکوں تساں ایویں عام انسان فقیر سمجھی ودے رہندے وے، لیکن خدا دی بارگاہ تہجداں پڑھ پڑھ کے اوندا اتنا مقام تھی ڳیا ہوندے کہ اگر او سجدے سر رکھ کے نا اپݨے رب دے نال الا پووے، اڑ پووے، ول رب تقدیر تبدیل چا کریندے، اوندی زبان کوں تبدیل نہیں کریندا۔ جنہاں نے رب دے نال تعلقات ملین سی، ول جبرائیل امین حاضر تھین پیارے محبوب علیہ السلام دی خدمت دی، او فرمان گھن کے، قد سمع اللہ قول التی تجادلک فی زوجہا۔ اے پیارے محبوبا، اللہ سݨ گھدی اے ڳالھ ایں تریمت دی جیڑھی تہاݙے نال بحث کھڑی کریندی ہئی۔ فی زوجہا، اپݨے خاوند دا مسئلہ کھڑی ݙسیندی ہئی۔ وتشتکی الی اللہ، اور اللہ دی بارگاہ وچ فریاد کھڑی کریندی ہئی۔ واللہ یسمع تحاورکما، اللہ سئیں تہاݙے ݙوہائیں دا محبوب، اوندا سوال کرݨ، تہاݙے جواب ݙیوݨ، ݙوہائیں مسائل کوں اللہ سئیں سݨ گھدے۔ پہلے حکم محبوبا اوویں ہا جیویں تساں سݨا چھوڑے، لیکن تہاݙی امت دی عورت ہک رو کے جیڑھے ویلے آ کے عرض کیتی سی میں خدا دی بارگاہ وچ، ہݨ قیامت تک واسطے میں اپݨا قانون تبدیل پیا کرنا۔ ایں ہک عورت دے روݨ دے صدقے دے نال اڄ توں بعد قانون تبدیل پیا تھیندے۔ پہلے حکم اے ہا، جیڑھا ظہار کریسی، اپݨی عورت کوں اپݨی اماں دے پیٹ دے برابر تشبیہ ݙیسی، او حرام ہوندی ہئی، لیکن اڄ میں اعلان پیا کرنا، والذین یظاہرون منکم من نسائہم، جیڑھا اڄ توں بعد اعلان کریسی، ما ہن امہاتہم ان امہاتہم الا اللائی ولدنہم، فرمایا جیڑھا اڄ توں بعد اپݨی بیوی کوں ماں دے نال تشبیہ ݙیسی، او بیوی ماں نہ بݨ سڳسی۔ اڄ توں بعد بیوی حرام کوئی نہ ہوسی، ماں اوہا ہوسی جئیں ڄݨیا ہوسی۔ اے گھر والی ہے، ایکوں محبوبا خوشخبری ݙے چا، اللہ نے تیرا گھر آباد کر چھوڑے، ونڄ اپݨے گھر دے نال اتھائیں گھر والے دے کٹھے رہ۔ کیا بات، سبحان اللہ، صدقے۔ اے تاں اللہ سݨدے نا سئیں۔ او اللہ رب العزت دے بارے تاں علماء اے لکھے نا، او کون ذات ہے؟ فرمایا او ذات تاں او ہے جیڑھی اندھارے رات دے وچ پتھر دے وچ چیونٹی دی آواز کوں سݨدے۔ حضرت موسیٰ کلیم اللہ علیہ نبینا علیہ السلام آپ ویندے پئے ہن نا، اللہ رب العزت نے حکم فرمایا، فرمایا اتھے ہی رک ونڄو، رک ڳئے۔ فرمایا اے پہاڑ ہے؟ جی ہا پہاڑ ہے۔ فرمایا اے جیڑھا پتھر لاتھے نا، ایں پتھر دے اتے اپݨا عصا مبارک مارو۔ حضرت موسیٰ علیہ السلام نے جیڑھے پتھر دے اتے عصا مبارک مارے، پتھر ݙو ٹوٹے تھئے۔ جیڑھے پتھر ݙو ٹوٹے تھئے، اندروں ٻیا پتھر ہا۔ فرمایا ول ایکوں ݙو ٹوٹے کر۔ ہݨ بھلا سوٹے نال وی پتھر ترٹدن؟ اے نبی دی طاقت ہے اللہ دی عطا دے نال کہ موسیٰ علیہ السلام سوٹی دے نال پتھر کوں کھڑے تروڑیندن۔ اڳوں ٻیا چھوٹا پتھر ہا، اونکوں جو تروڑے نا، اندروں ہک کیڑا ٻیٹھا تھیا۔ واہ واہ، سبحان تیری قدرت۔ موسیٰ کلیم عصا مبارک زمین دے اتے ڈھے ڳئے، ٻہہ ڳئے، آکھنے، واہ میرے اللہ سئیاں، اے اتھاں ہی کیڑا موجود ہے، پتھر در پتھر۔ ول کن لائے نے، اللہ دے نبی تاں سارے نہ ٻولیا۔ نبی سئیں دی خدمت وچ ڳوہ پکڑی ودے، کہیں تاں آکھے تے مردہ ہئی، کہیں آکھے جیندی ہئی، او جیندی لا گھندے ہیں، چلو مردے دی ڳالھ نہیں سے کریندے۔ آ کے سٹی اس نبی سئیں دی خدمت وچ، آکھے سئیں اے ڳوہ تہاݙی گواہی چا ݙیوے، میں من گھنساں۔ نبی سئیں فرمایا پکی ڳالھ ہے، من گھنسیں۔ ول کریم نے ارشاد فرمایا، یا دب من انا، ڳوہ ݙسا تاں سہی میں کون ہاں؟ ڳوہ ݙسا تاں سہی میں کون ہاں؟ او ویلے ڳوہ، فہو یتکلم بلسان عربی مبین، فصیح عربی زبان دے وچ گفتگو کر کے ݙو جملے ڳالھ مکا چھوڑیے۔ میرے محبوب علیہ السلام دی خدمت وچ عرض کیتی اس، انت رسول رب العالمین و خاتم النبیین۔ سوہݨا مٹھا محمد آ، تساں اللہ دے رسول وی ہیوے، آخری نبی وی ہیوے، ول اوں توں وݙی ڳالھ تاں اڳوں کر ڳئی ہے۔ فرمایا، قد افلح من صدقک وقد خاب من کذبک۔ پیارے محبوب، قیامت تک کامیاب اوہو تھیسی جیڑھا تہاݙے نال وفاداری کریسی، بدبخت اوہو ہوسی جیڑھا تہاݙے نال غداری۔ کیا بات، واہ، واہ، صاحب، واہ۔ اے ڳوہ دی ڳالھ ہے۔ اللہ دے نبی تے اے ڳوہیں دی جناب والا ٻولی سنڄاݨدے۔ تے موسیٰ علیہ السلام کن لین، او پتھر دے وچ کیڑا ہئی۔ تے ڳالھیں کیا کریندا پیا ہئی؟ ترائے، پنج ڳالھیں کیڑا آہدا پیا۔ توجہ ہے تہاݙی؟ پنج ڳالھیں کیڑا آہدا ٻیٹھا ہئی، سبحان من یرانی، سبحان من یرانی، یعرف مکانی، یسمع کلامی، یرزقنی ولا ینسی۔ پنج ڳالھیں حضرت موسیٰ علیہ السلام کیڑا پتھر دے وچ ٻہہ کے آہدا ٻیٹھے۔ اوئے پاک ہے میݙا اللہ رب سئیاں، من یرانی، ہر ویلے میکوں ݙیہدا ٻیٹھے۔ یعرف مکانی، میݙے گھر کوں وی سنڄاݨدے۔ یسمع کلامی، میݙی تسبیح کوں وی سنڄاݨدے۔ یرزقنی، میکوں روز رزق وی ٹائم دے اتے پہنچا چھوڑدے۔ ولا ینسی، میکوں بھلدا ہی نہیں وے۔ کتنا پاکیزہ ہے اے ذات، جیڑھی پتھر دے وچ کیڑے دی کلام کوں وی سݨدی ہے، ٹائم دے اتے رزق وی عطا فرما چھوڑدی ہے۔ کیا او انسان اشرف المخلوقات اپݨے نبی دے غلام کوں رزق نہیں ݙے سڳدا؟